بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ محمدا عبده ورسوله۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، بامقصد خطابات تساں احباب سݨ چکے ہو اور انشاءاللہ الرحمن بعد اندر وی سݨسو۔ دعا ہے اللہ تعالی سمجھݨ سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ جتنا دوست احباب اللہ دے گھر وچ تساں تشریف فرما ہو، اللہ تہاݙی تشریف آوری اور ساری حاضری اپݨی بارگاہ وچ قبول کرے۔ اور جنہاں دوستاں نے بزم سجائی ہے، بھائی عبدالرشید صاحب، انہاں دے پورے رفقا، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ ایں مسجد کوں اللہ آباد شاد رکھے۔ ہر بندے دی خواہش ہوندی ہے کہ میݙا جیڑھا حق ہے او میکوں ضرور ملے اور میݙا حق کوئی بندہ کھاوݨ دی کوشش نہ کرے۔ اپݨا حق منگݨ دی خاطر اور اپݨا حق حاصل کرݨ دی خاطر لوگ کیس کریندن، مقدمے کریندن، پرچے کرویندن، تاکہ ساکوں حق ملے۔ اور مدعی بݨ کے عدالتیں وچ ونڄ کے دعویٰ کریندن کہ اے ساݙا حق ہے۔ میری گزارش ہے کہ انہیں لوگیں کوں کیویں پتہ لڳے بھئی اے ساݙا حق ہے؟ اے ڳالھ انہیں کوں کتھوں سمجھ آئی؟ بیوی کوں کیویں پتہ ہے بھئی اے میݙا حق ہے جیڑھا شوہر دے ذمے ہے، یا شوہر کوں کیویں پتہ ہے بھئی اے میݙا حق ہے جیڑھا میݙی بیوی دے ذمے ہے؟ اولاد کوں کیویں پتہ ہے بھئی اے ساݙا حق ہے جیڑھا ساݙے پیو ماء دے ذمے ہے، اور پیو ماء کوں کیویں پتہ ہے بھئی اے ساݙا حق ہے جیڑھا اولاد دے ذمے؟ استاد کوں کیویں پتہ ہے بھئی اے ساݙا حق ہے جیڑھا شاگردیں دے ذمے؟ اور شاگردیں کوں کیویں پتہ ہے بھئی اے ساݙا حق ہے جیڑھا استادیں دے ذمے؟ اے ساݙے پورے علاقے اچ، پورے وسیب اچ، پورے ملک اچ، ایں پوری دنیا اچ اے ہک سسٹم ہے۔ جھیڑے دی وجہ، ناراضگی دی وجہ، اختلاف دی وجہ، دوری دی وجہ ایہا ہے کہ ساݙا ساکوں حق ݙتا ونڄے۔ اور باقاعدہ پروف نال، دلیل نال لوگ آہدے ودے ہوندن کہ اے میݙا حق ہے، اے میݙا حق ہے، اے میݙا حق ہے۔ اصل جیڑھی گزارش ہے بھائی جان، میں تساں احباب دے سامݨے کرݨا چاہنداں، او اے ہے کہ اساکوں ساݙے اپݨے حق یاد ہن۔ اساں لیکن کݙہیں نہیں سوچا کہ ساکوں اے حق ݙسائے کئیں ہن، ساکوں کیویں پتہ لڳے بھئی اے ساݙے حق ہن۔ اصل ساکوں پتہ لڳے جناب رسول کریم علیہ السلام دی آمد دے بعد، امام کائنات نبی کریم علیہ السلام دی نبوت دے بعد۔ اللہ تعالیٰ نے جب آپ کو بھیجے، مبعوث فرمائے، آپ نے دنیا اچ آ کے لوگیں کوں انہاں دے حق ݙسائے، کیونکہ آپ توں پہلے لوگیں کوں حق دا پتہ کائنا، عورت دے حق دا پتہ کائنا، عورت کوں مرد دے حق دا پتہ کائنا، کہیں بندے کوں اپݨے لوگیں دے حق دا پتہ کائنا، رشتہ داری کوں نہ ڄاݨدے ہن، ہمسائیں دی قدر کائنا ہئی، بھراویں بھیݨیں دا پتہ کائنا ہئی۔ یعنی سب توں وݙا جیڑھا مسئلہ ہا نا، او اے ہا کہ لوگیں کوں انہاں دے اپݨے حقوق دا پتہ کائنا۔ ول نبی علیہ السلام نے آ کے ݙسا، اے میاں اولاد دا حق ہے، اے میاں پیو ماء دا حق ہے، اے بھراویں دا حق ہے، اے بھیݨیں دا حق ہے، اے رشتہ داریں دا حق ہے، اے بیوی دا حق ہے، اے اماں دا حق ہے، اے بھیݨ دا حق ہے، اے دھی دا حق ہے۔ ہیں واسطے اساں تساں اڄ رولے پاتی ودے ہیں۔ مولوی صاحب، اے میݙا حق ہے، ابے کوں آکھو میکوں ݙیوے، اے میݙا حق ہے، میݙے بھرا کوں آکھو میکوں ݙیوے۔ اے ساݙے حقوق دا ساکوں کئیں ݙسے؟ نبی پاک۔ ہیں واسطے اساں اپݨے حق دی جنگ لڑدے ہیں۔ لیکن تھوڑا جیہاں غور کرو، اللہ تعالیٰ فرمیندے، دنیا کائنات والیو، تہاکوں تہاݙے حق میݙے نبی نے ݙسن، تہاکوں تہاݙے حق میݙے پیغمبر نے ݙسن، تہاکوں تہاݙے حق میݙے رسول نے ݙسن۔ ایویں میں اللہ تبارک و تعالیٰ تہاݙے ذمے اپݨے نبی دے وی حق لیندا پیاں۔ تساں جتھاں حساب ذرے اوندا وی تے حق ہے نا، جئیں ساکوں حق ݙسن ساݙے۔ ساکوں جئیں حق ݙسن ساݙے، اوندا وی حق ہے ساݙے اتے۔ اللہ، اے پیو ماء دا حق کیوں ہے اولاد تے؟ کیونکہ پیو ماء اولاد کوں پلیندی ہے، پیو ماء اولاد واسطے محسن ہوندے۔ ہیں واسطے نبی کریم علیہ السلام نے ساکوں ساݙے حق ݙسائن، ساکوں پہچاݨ کروائی ہے، معرفت کروائی ہے۔ ایویں ساݙے ذمے کجھ نبی پاک دے وی حق ہن۔ اللہ سوہݨا فرمیندے، تساں میݙے پیغمبر دے حق پورے کرو، میݙے نبی دے حق پورے کرو، میݙے رسول پاک دے حق پورے کرو۔ ول جیڑھے حق تہاکوں میݙے نبی نے ݙسن تہاݙے، او ول تہاݙے حق میں اللہ پورے کروا ݙیساں۔ اساں کیجھے ظالم ہیں، جیڑھی ہستی نے ساکوں ساݙے حق ݙسائن، اساں اوں ہستی دے حق بھل ڳئے ہیں۔ کیجھے بے قدرے ہیں۔ اپݨے حق کوں پکڑی ودے ہیں، اپݨے حق سنڄاݨی ودے ہیں کہ اے میݙا حق ہے، میݙا حق ہے، میݙا حق ہے۔ لیکن کݙہیں کہیں امتی کوں پتہ کائنی کہ ساݙے اتے، ساݙے ذمے نبی پاک دا جو حق ہے، اساں اللہ دے نبی دا وی حق پورا کیتی ودے ہیں یا نہیں۔ ساݙے اتے، امت دے اتے نبی سئیں دا پہلا حق ہے کہ اساں نبی پاک دی ختم نبوت تے ایمان گھن آؤں۔ اساں منوں کہ اللہ دے نبی آخری نبی ہن۔ اور ݙوجھا حق ہے کہ اساں نبی پاک نال پوری کائنات کے زیادہ محبت کروں۔ اور تریجھا حق ہے پوری کائنات کے زیادہ نبی پاک دی تعظیم کروں، عزت کروں، احترام کروں۔ اور چوتھا حق ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اطاعت کروں، اتباع کروں، اے حق ہن سارے۔ اور پنجواں حق ہے کہ نبی کریم علیہ السلام کوں فیصل منوں، جج منوں، چیف جسٹس منوں، آپ دی ہر بات کوں حرف آخر منوں۔ اور جیڑھا اہم حق ہے، جیڑھا میں تہاݙے سامݨے لب کشائی کرݨا چاہنداں، او کیا ہے؟ او اے ہے، ہر بندہ چاہندے کہ میکوں حق ملے۔ اور اے اوں ویلے، اوں صورت اچ ہے کہ جیڑھے ویلے اوندا حق کھادا ونڄے، یعنی اولاد پیو ماء دی مخالفت کریندی ہے، بیوی اپݨے خاوند دی مخالفت کریندی ہے، بھرا اپݨے بھرا دی مخالفت کریندے، بھیݨ اپݨے بھرا دی مخالفت ہے، تاں تے کیس کیتے ویندن بھئی اے ساݙا حق ساکوں نہیں ݙیندے۔ ایندا مطلب ہے مخالفت کیتی ویندی ہے۔ اللہ فرمیندے، میݙے سوہݨے مدنی مکی سرکار جناب محمد کریم علیہ السلام دا تہاݙے ذمے حق ہے کہ تساں میݙے نبی پاک دی مخالفت نہ کرو۔ اگر تساں میݙے نبی پاک دی مخالفت نہ کیتی، میݙا وعدہ ہے تہاݙے نال کہ میں اللہ تبارک و تعالیٰ تہاݙے حق واپس کر ݙیساں، اور جیندے ذمے تہاݙا حق بݨدا ہوسی، تساں ولا کیا کریسو؟ تہاݙی او کیا کریسن؟ مخالفت نہ کریسن۔ ہر بندہ چاہندے، پیو ماء چاہندے اولاد میݙی مخالفت نہ کرے، خاوند چاہندے بیوی میݙی مخالفت نہ کرے، استاد چاہندے شاگرد میݙی مخالفت نہ کرے۔ بزرگوں بانڈ۔ آؤ امیر صاحب تشریف گھن۔ اللہ تعالیٰ فرمیندے، تساں میرے نبی دی مخالفت کے بچو۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمایا، تہاݙے واسطے ضروری ہے کہ تساں میرے نبی کریم دی مخالفت کے بچو۔ بچو مخالفت کے، کوشش کرو کہ میرے سوہݨے رسول دی مخالفت نہ کرو، اینٹی نہ چلو، تساں ول تہاݙی کوئی مخالفت نہ کریسی۔ اے پہلا اصول ہے۔ اگر تساں میرے نبی کریم دی مخالفت کیتی، ول خیال کرائے۔ کیڑھی شے دا؟ اللہ تعالیٰ فرمیندے، أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ، ول ہو سڳدے تساں فتنے چ مبتلا تھی ونڄو، اللہ تہاکوں آزمائشیں چ پا ݙیسی۔ فتنے ہی فتنے، اتوں تلوں، سڄے کھٻے، ہر پاسوں، تہاݙی حویلی اچ، تہاݙے گھر اچ، تہاݙی دکان اچ، فتنے ہی فتنے ہوسن۔ کݙاں؟ جݙاں تساں میرے نبی دی مخالفت کریسو۔ فتنے ہی فتنے۔ تساں جو آہدے ہو ساݙی کوئی مخالفت نہ کرے، اللہ آہدے ایویں میں آہداں تساں میرے نبی دی مخالفت نہ کرو۔ جیلے تساں میرے پیغمبر دی مخالفت نہ کریسو، ول تہاݙی کوئی مخالفت نہ کریسی۔ اگر تساں مخالفت کیتی، ول یاد رکھائے، اللہ تہاکوں فتنے اچ مبتلا کر ݙیسی۔ بے برکتی، اے ہک فتنہ ہے۔ نا اتفاقی، اے ہک فتنہ ہے۔ قتل و غارت، جھیڑے جھڳڑے، اے وی ہک فتنہ ہے۔ مہنگائی دا عروج تے ہوݨا، اے وی ہک فتنہ ہے۔ آپس دی کھاپت، اے وی فتنہ ہے۔ کیا خیال ہے؟ انسانیت نال ظلم، اے وی فتنہ ہے۔ لوگیں دے حق کھا ونڄݨا، اے وی فتنہ ہے۔ شراب عروج تے ہووے، اے وی فتنہ ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، اے فتنے اوں ویلے میں پیدا کریساں جیڑھے ویلے تساں میرے نبی کریم دی مخالفت کریسو۔ اگر تساں میرے نبی دی مخالفت کے بچ ونڄو، میرا وعدہ ہے میں اللہ تہاکوں فتنے کے بچا چھوڑیساں۔ تہاݙے لوگ تہاݙی مخالفت نہ کریسن۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ فرمیندے کہ جیڑھا میرے نبی دی مخالفت کریسی اور اپݨی مرضی کریسی، دنیا دی زندگی اچ میں اللہ اوکوں فتنے اچ مبتلا کر ݙیساں، تے جیڑھے ویلے آخرت اچ آسی میں اللہ دردناک عذاب ݙیساں۔ دنیا اچ ہی بد امنی، فتنے، آخرت اچ ہی دردناک عذاب۔ مخالفت نہیں کرنی نبی دی، ورنہ اللہ تباہ و برباد کر ݙیندے۔ فرعون کوں اللہ نے غرق کر ݙتا ہئی اور حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ نے نجات ݙتی ہئی۔ وجہ کیا ہئی؟ انہاں دا مقابلہ ہا آپس اچ۔ موسیٰ علیہ السلام بچ ڳئے، فرعون غرق تھی ڳیا۔ وجہ کیا ہئی؟ اللہ تعالیٰ فرمیندے کہ فرعون حضرت موسیٰ کلیم دی مخالفت کریندا ہئی۔ تورات تے اڄاں کائنا آئی ہئی۔ تورات تے فرعون دے غرق تھیوݨ دے بعد آئی ہے۔ تورات، شریعت، احکامات الہی بعد اچ آئن۔ پہلے فرعون دے غرق ہووݨ دی وجہ کیا ہئی؟ وجہ اے ہئی کہ اللہ دے نبی دی مخالفت ہئی۔ اللہ نے فرعون کوں غرق کر ݙتا ہئی۔ اللہ تعالیٰ فرمیندے، جیڑھا میرے نبییں دی مخالفت کرے، میں اللہ فتنے اچ مبتلا کر ݙینداں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ہک سورت ہے جیندا ناں سورہ ہود ہے۔ آپ نے فرمایا، شیبتنی، میکوں سورت ہود نے ٻڈھڑا کر ݙتے۔ جݙاں وی پڑھداں سورت ہود نے میکوں ٻڈھڑا کر ݙتے۔ امام کائنات نے وجہ ݙسائی، سورت ہود اچ اللہ پاک نے ٻہوں سارے قومیں دا ذکر فرمائے، ایہو جئے قومیں دا ذکر کیتے جیڑھیاں قومیں نے نبییں دی مخالفت کیتی ہے۔ اللہ پاک نے انہیں کوں تباہ و برباد کر ݙتے، اللہ نے انہیں کوں غرق کر ݙتے، اللہ نے انہیں کوں تباہ کر ݙتے۔ ایں واسطے نبی کریم فرمیندن، میکوں سورت ہود نے ٻڈھڑا کر ݙتے۔ اللہ ایسے لوگیں کوں تباہ و برباد کر ݙیندے جیڑھے لوگ اللہ دے نبییں دی مخالفت کرن۔ اللہ تعالیٰ فرمیندے، تساں میرے نبی دی مخالفت کے بچ ونڄو، میں اللہ تہاکوں فتنے کے بچا چھوڑیساں، بے برکتی کے بچا چھوڑیساں، تہاݙے لوگ وی تہاݙی مخالفت نہ کریسن۔ اللہ پاک نے فرمایا، میرے نبی دی مخالفت کے بچو، جیڑھا مخالفت کے بچ ویسی، میں فتنے کے محفوظ فرما چھوڑیساں۔ نبی کریم علیہ السلام ہک بندے کوں ݙٹھے، او کھٻے ہتھ نال روٹی ٻیٹھا کھاندا ہا، تے میرے نبی دی تعلیم ہے، سڄے ہتھ نال روٹی کھادی کرو۔ آپ نے فرمایا، بسم اللہ پڑھ کے کھادی کرو۔ سڄے ہتھ نال کھادی کرو تے اپݨے اڳوں والا حصہ کھادا کرو۔ اے اپݨے اڳوں والا حصہ کھادا کرو۔ اے ڳالھ کرݨ دا مطلب واضح ہے، اوں ویلے کلھیں کلھیں کائنا کھاندے ہن، کٹھے ٻہہ کے کھاندے ہن۔ اے کٹھے ٻہہ کے کھاوݨ ثابت ہے۔ تہوں تے اڳوں کھادا کرو اپݨے۔ کلھے بندے دا تاں ہر پاسا اڳوں ہے نا، اوندا اپݨا پاسا ہے۔ ایندا مطلب اے کلھیاں والا رواج ساݙا ہے۔ اوں ویلے کٹھے ٻہہ کے کھاندے ہن۔ آپ نے فرمایا، بسم اللہ پڑھی کرو تے نال سڄے ہتھ نال کھاݨا کھادا کرو تے اپݨے اڳوں کھادا کرو۔ کل بیمینک ومما یلیک، تے جوان ہک ٻیٹھا ہئی جیڑھا کھٻے ہتھ نال روٹی ٻیٹھا کھاندا ہئی۔ نبی کریم علیہ السلام نے محسوس کیتے ایندا سڄا ہتھ ٹھیک کم کریندا پئے، ایݙے اوݙے حرکت کریندا پیا ہئی، لیکن ول وی کھٻے ہتھ نال روٹی ٻیٹھا کھاندا ہئی۔ امام کائنات نے فرمایا، اوئے جوانا، سڄے ہتھ نال روٹی کھا، کیونکہ امام کائنات دی عادت ہوندی ہئی، آپ اپݨی زندگی دا ہر کم سڄے ہتھ نال کریندے ہن۔ حدیث پاک اچ آندے، آپ کنگھی ݙیون ہا سڄے ہتھ نال، آپ روٹی کھاون ہا سڄے ہتھ نال، آپ پاݨی پیون ہا سڄے ہتھ نال، وترجلہ، آپ جیڑھے ویلے جیڑھا کم، فی کل شأنہ، جیڑھا کم کرن ہا سڄے ہتھ نال کریندے ہن۔ اوئے جوانا، سڄے ہتھ نال روٹی کھا۔ اے اڳوں بندہ جیڑھا ہئی اپݨے علاقے وسیب دا چودھری نما ہئی، ذرا وݙیری طبیعت دا بندہ ہئی، کچاری لڳی پئی ہئی تے بندے ڈھیر سارے ٻیٹھے ہن۔ ایں آکھے، جے میں ہݨ کھٻے دے بجائے سڄا شروع کراں، لوک کیا آکھسن بھئی وݙا تھی کے کھٻا ہتھ ٻیٹھا استعمال کریندا ہئی۔ خیال آیس، کیوں نہ ہووے میں بہانہ بݨاواں، چونکہ چنانچہ اگرچہ مگرچہ کراں، تاکہ میݙی جیل چھٹ پوسی، بدنامی کے بچ ویساں۔ ایکوں پتہ کائنا، ہر بندے دے سامݨے حیلہ بہانہ بݨایا ونڄ سڳدے، پر اللہ دے نبی دے اڳوں حیلے نہیں چلدے ہوندے، بہانے نہیں چلدے ہوندے۔ آہدے، اللہ دے نبی، میں کھٻے ہتھ نال ایں واسطے روٹی کھاندا ٻیٹھاں کیونکہ میݙی مجبوری ہے، سڄا ہتھ میݙا کم نہیں کریندا۔ ابو سبحان اللہ نہیں آکھݨی پتر، نہیں آکھݨی نا، میں آہدا نہیں آکھݨی، تساں آہدے چپ کر ٻہو ذرا۔ ہݨ نہ آکھیں سبحان، چپ کر کے سݨو، تہاݙی ایہا مہربانی ہوسی۔ اوں بہانہ بݨائے، غلط کم کیتے، تساں آکھے سبحان اللہ۔ اے ہوندا نا کنہائیں جاں بریکاں شریکاں فیل ہو جان، لیدر میدر ختم۔ شفقت کیتی کرو۔ اے توجہ نہیں ہوندی تاں بندہ ایویں کریندے۔ تے اے وی اساں نہ روکوں، ریکارڈنگ تھیندی پئی ہوندی ہے، لوگ آہدن بھئی جیہاں مجمع تے جیہاں مولوی، ہکو جیہے ہن سارے۔ ذرا تھوڑا جیہا چپ نہیں تھیندی، توجہ نال تہاݙی دید چاہیدی ہے، تہاݙی نظر چاہیدی ہے میکوں بس۔ پچھے پتہ لڳسی تہاکوں سمجھ آندی پئی ہے۔ بہانہ بݨائے سی، سڄا ہتھ میݙا کم، ٻولو بھائی۔ تے بہانہ وی کیندے اڳوں؟ اللہ دے رسول دے اڳوں۔ ناراض نہ تھیوو، میں ہک ڳالھ کر ݙیواں۔ کہیں بھرا کجھ آکھوں بھئی ݙاڑھی نہ منی کر، آہدے خرسی تھیندی ہے ذرا، ہوندا بہانہ ہے، یعنی اللہ دی قسم ہے بہانہ ہے۔ مولوی صاحب مجبوری ہے، کیا خرسی تھیندی ہے؟ نبی دی شلوار اچی کیوں نہ کریندا؟ آہدے مجبوری ہے سئیں، ول میری نوکری ختم تھی ویسی۔ فلاں، یعنی کئی بہانے۔ یار، اے کم ہی کیوں نہ کریندا؟ او اصل سئیں اے، یعنی تاویلاں کریندے ہیں نبی پاک دے فرمان دے اڳوں۔ میرے نبی کریم علیہ السلام فرمائے، سڄے ہتھ نال روٹی کھا۔ اوں آکھے سئیں سڄا ہتھ کم نہیں کریندا۔ میرے نبی سئیں اتھاں ہک جملہ الائے، اوکوں سݨیں ذرا۔ آپ نے فرمائے، ما استطعت، شالا کݙاہیں کم نہ کریں، شالا کݙاہیں کم نہ کریں۔ میݙے اڳوں بہانے جیڑھے آہدن خرسی پندی ہے، شالا پندی رہوے۔ نبی دے فرمان دے اڳوں بہانے ہیں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا، سڄے ہتھ نال روٹی کھا۔ سئیں، سڄا ہتھ میݙا کم نہیں کریندا۔ آپ نے فرمایا، ما استطعت، شالا کݙاہیں کم نہ کریں۔ ہݨ میݙے ݙیکھو ذرا، دل نال سݨو۔ اے جے تئیں جیندا رہ ڳئے، ساری زندگی بڑی کوشش کریندا، سڄا ہتھ چا کے کوئی سڄے ہتھ نال اپݨا کم کرݨ دی کوشش کریندا۔ میرے نبی کریم دی بد دعا اینجھی لڳی ہے، اللہ نے سڄے بازو کوں فالج کر ݙتے تے سڄے ہتھ دیاں طاقتاں مٹا ݙتن۔ چاوݨ دی کوشش کریندا پر چا نہ سڳدا۔ وجہ کیا ہئی؟ میرے نبی دی مخالفت ہئی۔ اللہ آہدے، فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ او دنیا کائنات والیو، تساں میرے نبی پاک دی مخالفت کے بچ ونڄو، اپݨے عقل دے گھوڑے نہ دوڑائے کرو، اپݨی من مانی تے اپݨی مرضی نہ کیتی کرو، حیلے بہانے نہ بݨائے کرو۔ میرے نبی کریم دی مخالفت کے بچ ونڄو، میں اللہ پاک تہاکوں فتنے کے بچا چھوڑیساں۔ اڳلی ڳالھ سݨ، بہانہ نہیں چلدا، خیال کرے۔ میرے نبی کریم نے جمعے والے ݙینہہ، ݙیہدے ٻیٹھے ہو میݙو، لشکر ترتیب ݙتے نے، تہاݙی ذمہ داری ہے، تساں ونڄو تے ونڄ کے فلانی جا تے جہاد کرو۔ تہاݙا انچارج لیڈر، تہاݙا جیڑھا وݙا ہے کمانڈر، او عبداللہ بن رواحہ ہوسی، رضی اللہ عنہ۔ جی ٹھیک ہے، ترتیب ݙیچ ڳئی ہے؟ جی ہاں۔ میرے نبی سئیں حجرے اچ لڳے ڳئے۔ جیڑھے ویلے جمعے دا وقت ہوئے، آپ حجرے وچوں ٻاہر آئے، مسجد اچ آئے، منبر تے چڑھ ڳئے، اذان ہووݨ لڳی ہے۔ نبی کریم علیہ السلام منبر تے کھڑے ہوئے ہن، آپ خطبہ ارشاد فرمیندے کھڑن، سڄے کھٻے نظر پئے ڳئی ہے۔ حضرت عبداللہ بن رواحہ جیکوں کمانڈر بݨایا نے، لشکر دا امیر بݨایا نے، او مسجد نبوی اچ ٻہہ کے خطبہ ٻیٹھے سݨدن۔ ساکوں خیال آوے، اساں چپ کر ونڄوں ہا بھئی چلو جمعہ پڑھدے ہیں، ولا پچھدے ہیں ایندے کولوں۔ مسئلہ بڑا حساس ہا، نبی پاک دے اڳوں بہانے بݨاوݨ والا تے اپݨی مرضی کرݨ والا، ہیں واسطے ایݙے ݙیکھو ہاں، قرآن پاک دے اتے ہتھ رکھی ٻیٹھاں، علماء ٻیٹھن۔ میرے نبی سئیں خطبہ چھوڑ ݙتے، جمعے دا خطبہ بند کر ݙتن۔ بعد اچ تے بعد دی ڳالھ ہے۔ آپ نے خطبہ روک کے فرمایا، عبداللہ! جی اللہ دے نبی۔ توں اتھاں کیا ٻیٹھا کریندائیں؟ میں تیݙی ذمہ داری لائی ہئی، انچارج بݨ کے تیں ونڄݨا، مسجد نبوی اچ کیا ٻیٹھا کریندائیں؟ اللہ دے پاک نبی، دراصل، اے دراصل دے بعد سارے رولے ہوندے نیں۔ دراصل، اصل میݙا مقصد اے ہا۔ کیا ہا؟ سارے دے سارے لشکر کوں روانہ کر چھوڑیے وی۔ میݙی سواری بڑی تیز ہئی، زندگی دا پتہ کائنی، میں کہ ہو سڳدے میں جنگ شہید ہو ونڄاں تے اڄ موقع بݨیا پئے۔ مسجد نبوی اچ تہاݙے پچھوں جمعے والا ثواب وی حاصل کر گھناں تے نال جمعے دے دوران تہاݙے چہرہ انور دی زیارت وی کریندا رہساں۔ نیت چنڳی ہئی نا، نیت چنڳی ہئی نا۔ نبی کریم علیہ السلام فرمایا، عبداللہ، تیݙی سوچ اپݨی جگہ رہ ڳئی۔ سویرے جیڑھے لشکر والے میݙا فرمان من کے لڳے ڳئے ہن تے ٹر ڳئے ہن، اللہ پاک نے انہاں دے نامہ اعمال اچ جیڑھا اجر تے ثواب لکھ چھوڑے، توڑے توں مسجد نبوی اچ ٻہہ کے میݙے پچھوں جمعہ کیوں نہ پڑھ گھنیں، او ثواب تیکوں اللہ نصیب نہیں کر سڳدا۔ حضرت، کجھ سمجھ آئی ہے؟ اپݨی مرضی نہیں کرݨی، او مسلمانو۔ سکھ اپݨی مرضی نہیں کریندا، مذہب دے مطابق چلدے۔ عیسائی اپݨی مرضی نہیں کریندا، اپݨے مذہب دے مطابق چلدے۔ یہودی اپݨی مرضی نہیں کریندا، اپݨے مذہب دے مطابق چلدے۔ سارے مذہب والے اپݨے اپݨے مذہب دی پیروی کریندن۔ اللہ کریم فرمیندے، تیکوں کیڑھا نانگ کھا ڳئے؟ توں میرے نبی کریم دی مخالفت ودا کریندیں۔ شادی ہے تے تیری اپݨی مرضی دی، پرنے ہن تے تیرے اپݨی مرضی دے، نکاح ہن تے تیرے اپݨی مرضی دے، جنازے ہن تے تیری اپݨی مرضی دے، غسل ہن تے تیری اپݨی مرضی دے، قبراں بݨاوݨ ہن تیرے اپݨی مرضی دیاں۔ چہرہ تیرا میں بݨائے، لیکن چہرہ بݨائی اپݨی مرضی دا ودیں۔ لباس پاوݨ دا حکم ہے اللہ نے عطا فرمائے، لیکن پاتی اپݨی مرضی نال ودیں۔ ہٹی دکان چلائی ودیں اپݨی مرضی نال، زمیناں تے فصلاں رہیندا ودیں اپݨی مرضی نال، کاروبار ودا کریندیں اپݨی مرضی نال۔ اللہ دے یا تاں کلمہ نہ پڑھیا، کلمہ پڑھݨ دے بعد ولا اپݨی مرضی نہیں کرݨی۔ یاد رکھائے، اگر چاہندے ہو تہاݙی اولاد مخالفت نہ کرے، ول میݙے پیغمبر دی مخالفت نہ کیتی کر۔ مخالفت کے توں بچ ونڄ، میں اللہ تیکوں فتنے کے بچا چھوڑیساں۔ پتر آکھݨ نہیں منیندا، مولوی صاحبا کوئی ایہو جیہاں وعظ کریں ہا کتھائیں ونڄو آہدن مولوی صاحب کوئی ذالیں دے بارے بیان کر یار اڄ۔ جیڑھے جݙو ݙدھے ودے ہوندن، اوہو موضوع ہی ملن۔ ذالیں تریمتیں وچوں پرچانجن، مولانا اڄ مہربانی کریں، کوئی تریمتیں دے حق ݙسیں۔ جوان ٹکردن آہدن مولوی صاحب کوئی رنیں کوں سدھا کریں آ۔ ہر گھر کوئی نہ کوئی فساد ہے۔ نوجوان ملسن آکھسن، ہائیں سئیں، اونویں تاں پیو ماء قبلے ہوندن، ذرا مسئلہ پچھݨا ہئی، جے قبلے ݙنگے تھی ونڄن تاں ول۔ تے ٻڈھڑے جیلے ساکوں ٹکرن آہدن، ہائیں سئیں، اڄ کل اولاد پھٹ ڳئی ہے۔ اے فتنے نہیں تاں ٻیا کیا ہے؟ اے فتنے نہیں تاں ٻیا کیا ہے؟ ہیں؟ انہیں فتنے کوں بھڄاوݨے تاں ول سوہݨے نبی دی مخالفت کے بچݨا پوسی۔ مخالفت کے بچ ویسیں، فتنے بھڄ ویسن۔ نبی کریم علیہ السلام نے ہک جنگ دے دوران، جنگ تھی ڳئی، آپ واپس پئے ولدے ہن، خیمے لینے، ہر کوئی خیمے اچ، رات the time I. میرے نبی پاک نے فرمایا، اڄ رات کوئی خیمے دے ٻاہر نہ نکلے، سخت اندھاری آوݨی ہے، سخت۔ تے اے نہ ہووے ولا پچھے گھاٹا وادھا ڳولوں ودے تہاکوں۔ انہیں کہ سئیں حاضر۔ لیکن اوں ویلے مسلمانیں دے کٹھے کجھ اوٻے لوگ ہی رلے ودے ہوندے ہن۔ کیڑھے؟ اتوں کجھ تے وچوں کجھ۔ منافق۔ او ہک ہا، اوں آکھیا، وے ڳالھے تھی ڳئے ہو تساں، تہاکوں جیویں تہاݙا نبی آکھے اونویں چا کریندے ہو۔ اساݙی زندگی گزر ڳئی ہے، بھلا اتنا اندھاری تاں کݙیں نہیں آئی۔ ڄلو چیک تاں کرو، انہیں کہ کائنا، ہووے بھاویں نہ ہووے، ساکوں ساݙے نبی منع کر ݙتے، ساݙا تاں کوئی نہیں وی ویندا۔ ہݨ توں ڄاݨ، تیرا کم ڄاݨے۔ ایویں آہستہ آہستہ ٻاہر آئے۔ ݙیکھو میݙو ذرا، نیت اسی بھی ایویں چیک تاں کروں ذرا۔ ݙرائی جو پئے نبی سئیں۔ ٻاہر آئے، سوہݨی سوہݨی ٹھڈی ٹھڈی ہوا چلدی کھڑی۔ آہدے ایویں ݙرا گھچس۔ اے تے انجوائے کرݨ والی ہوا ہے، اے تے سیر کرݨی چاہیدی ہے۔ تھوڑا جیہا مزید اڳتے تھئے، ہوا ودھدی آئی ہے، مزید اڳتے تھئے، بس اڳتے ہی تھیندا ڳئے، واپس نہیں آ سڳیا۔ سویر the time ہوئے، امام کائنات خیمے دی حاضری پئے لیندن۔ ہاں بھئی، کوئی بندہ کہیں دا گم ہووے تے اطلاع ݙیو۔ ہک خیمے والے آہدن، ہک بندہ ساݙا رات ایویں ایویں ساکوں آہدا ہئی تے ایویں ٻاہر لڳا ڳئے، اڄاں واپس نہیں آیا۔ میرے نبی کریم نے فرمایا، تلاش کرو۔ صحابہ کرام لڳے ڳئے، تلاش ودے کریندن۔ بڑی دیر دے بعد صحابہ واپس آ ڳئے تے ڳنڈھڑی ٻدھی ودے ہن تے اللہ دے نبی دے سامݨے ڳنڈھڑی چا رکھی نے۔ امام کائنات نے فرمایا، اے کیا ہے؟ اللہ دے نبی، آپ کھولو تاں ݙیکھو۔ ڳنڈھڑی کھولی ڳئی ہے تے اوندا ہتھ پاتا ہویا، تے اوندا پیر پاتا ہویا، اوندا سر پاتا ہویا، اوندے جسم دے ٹکڑے ٹکڑے تھئے ہوئے ہن۔ اللہ دے نبی فرمائے، کیا معاملہ ہے؟ اللہ دے نبی، ڳولݨ ٹرے، ایندا سر کہیں پہاڑ کے پیا، ایندا پیر کہیں پہاڑ کے پیا، ایندا ہتھ کہیں پتھر کے پیا، سارے جسم دے اعضاء کٹھے کر کے آئے ہیں۔ میرے نبی کریم دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، جیڑھا میں اللہ دے بھیجے ہوئے رسول دی ڳالھ دے اڳوں چونکہ چنانچہ اگرچہ مگرچہ آکھے، اپݨے عقل دے گھوڑے دڑکاوے، جیڑھا بندہ میں نبی دی مخالفت کرے، اللہ اوکوں ایویں بیرا بیرا کر ݙیندا رہندے، اللہ ایویں تباہ و برباد کر ݙیندا رہندے۔ اپݨی مرضی نہیں کرݨی۔ دنیا کائنات دے جیڑھے شعبے نال تعلق رکھدے ہو، اللہ کریم فرمیندے، خبردار، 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 میرے نبی دی مخالفت نہیں کرݨی۔ مخالفت کے تساں بچ ونڄو، میں اللہ تہاکوں فتنے کے بچا چھوڑیساں۔ کیڑھی شے کے بچیساں؟ فتنے کے بچݨ چاہندے ہو؟ نہ کیتی کرو مخالفت۔ وضو سارے کریندے رہندے ہو، ہتھ کھڑا کرو۔ وضو کریندے رہندے ہو؟ ایمان نال ݙسو، اڄ تک چیک کیتے وے بھئی ساݙے نبی پاک دا وی وضو ایویں ہا جیویں ساݙا ہے؟ جیلے سر دا مسح کریندے ہو، کریندے رہندے ہو نا مسح، مسح کر کے ہتھ اپݨا گردن دو نیندے ہو نا، ولا ہتھ اپݨا گردن دے اُتے وی پھریندے ہوسو نا، گردن دا مسح۔ کݙیں کہیں کولوں پچھے وے کیا ساݙے سوہݨے نبی پاک وی کیتا؟ دھیریں دیاں مینڈھیاں کھلیندے ہوسو۔ خمیس مینڈھی ہے، اتوار شادی ہے، خمیس کے گھن کے اتوار تک دھی بھیݨ ساݙی چنڈ اچ ہے۔ کݙیں پچھے وے جو رسول اللہ پاک نے، حضرت رسول نے حضرت فاطمۃ زہرا دی مینڈھی کھولی ہئی؟ شادیاں اپݨی مرضی دیاں، جنازے اپݨی مرضی دے، مخالفت ہی مخالفت ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، میرے نبی دی مخالفت کے بچو۔ کیندے کے بچو بھائی؟ ٻولو۔ خطیب اسلام مولانا ذکاء اللہ ظہیر صاحب آف کبیر والا تشریف گھن آئن، بس میݙے آخری میسج ہے انشاءاللہ۔ توجہ میری طرف کریں۔ میں چونکہ سفر کرݨے، پاک پتݨ پروگرام ہے، میں اتھاں حاضری ݙیوݨی ہے عشاء ٹائم۔ تے مولانا عبدالستار علی پوری صاحب امیر جماعت ہن، اللہ تعالیٰ انہاں دی زندگی اچ برکت پاوے۔ بزرگ ہن، بیماری اور علالت دے باوجود وی ماشاءاللہ ہر پروگرام اچ تشریف گھن آندن، جماعت دی امارت قیادت دا حق ادا کرݨا۔ اللہ انہاں دی زندگی اچ برکت پاوے اور اللہ انہاں دا سایہ ساݙے سریں تے قائم رکھے۔ محترم مولانا رانا تنویر الحق سلفی صاحب گودپور والے ضلع دی جماعت دے ناظم اعلیٰ ہن، اللہ انہاں کوں جزائے خیر ݙیوے۔ انہاں نے وی ماشاءاللہ تشریف گھن آئن، انہاں نے پروگرام دا حق ادا کیتے۔ مولانا قاری جام آصف اسلم ماڑا صاحب، سید عبداللہ شاہ صاحب اور دیگر، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ جنہیں دوستیں محنت کیتی ہے، بھائی عبدالرشید صاحب، محمد شریف صاحب، بھائی عبدالسلام صاحب، اللہ سب کوں جزائے خیر ݙیوے۔ توجہ ذرا میری طرف کرائے، کیڑھی شے نہیں کرݨی؟ سارے جواب ݙیو، کیڑھی شے نہیں کرݨی؟ مخالفت۔ ٹھیک ہے، کوئی ڳل نہیں، تساں ٻہہ ونڄو۔ مخالفت نہیں کرݨی۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ، میں تہاکوں ترے چار دلیلاں ݙے چکا بھئی کیا نہیں کرݨی؟ ٻولو۔ جوان ݙیکھائی اپݨا مذہب چھوڑ کے مسلمان تھئے، ایݙے ݙیکھائے ذرا، کیا تھئے؟ لکھ ڄاݨدا، لکھݨ ڄاݨدا۔ نبی سئیں فرمایا، توں کاتب ہیں، میݙے نال رہیا کر، وحی لکھی کر۔ مسلمان جو تھی ڳیا، عیسائی مذہب چھوڑیا ہاسی۔ اے ایویں لکھدا ہئی، کجھ ݙیہاڑاں گزرین، اے ولا مرتد تھی ڳئے، اپݨے پچھلے مذہب توں ول ڳئے۔ جیلے اتھاں ڳئے، پتہ کیا آہدا؟ انہاں آکھے حال ݙیویں ہا، کوئی حال؟ آکھے جی حال کیا پچھدے ہو؟ نعوذ باللہ، نعوذ باللہ، جیڑھا مسلمانیں دا نبی ہے نا، اے پڑھیا ہویا کائنی۔ تے اے ول اساں اپݨی مرضی نال جیڑھی شے لکھ ݙیوں ہا، اے وت آہدا ہا ٹھیک ہے۔ نعوذ باللہ، نعوذ باللہ من ذالک۔ ساݙے نبی کریم علیہ السلام دنیا اچ کہیں بندے کے کائنی پڑھے، ساݙے نبی دا استاد خود رب العالمین ہے۔ اللہ نے پڑھائے، ساݙے نبی کوں کہیں پڑھائے؟ ٻولو، ٻولو۔ ساݙے نبی سئیں اݨ پڑھ نہیں، الامی دا مطلب اݨ پڑھ نہیں، الامی دا مطلب ہے ساݙے نبی کہیں انسان کے کائنی پڑھے۔ کیندے کے پڑھین؟ انسان کے پڑھن ہا، ایندے چ حکمت ہے۔ انسان کے پڑھن ہا، کل کوں انسان کوں توحید دی دعوت ݙیون ہا، آکھن ہا میں نبی ہاں، او آکھے ہا واہ، کل تاں میں تیکوں پڑھایا، اڄ میکوں پڑھیندیں۔ حکمت ہے نا؟ ہیں واسطے رب نے اپݨے محبوب کوں کہیں بندے دے اڳوں نہیں ٻلہایا۔ اللہ آپ استاد ہے میرے نبی دا۔ ایویں یا کائنا؟ اے میاں کشے دا پتہ کائنا ہئی۔ تے ایویں تبصرے کرݨ لڳ ڳئے، مخالفت کیتی اس نا۔ قرآن آکھیے سی اساں آپو لکھدے ہاسے، وت پتہ نہ لڳݨ ݙیندے ہاسے۔ نعوذ باللہ۔ تے ایکوں کجھ ݙیہاڑیں دے بعد موت آ ڳئی ہے۔ انہیں کیا کیتے؟ قبر بݨائی ہے، دفن کر ݙتے نے۔ فجر نال وت گھر پڄن، کہیں بندے اطلاع ݙتی ہے، جیڑھی میت دفنا آئے ہو نا، او قبر دے ٻاہروں آئی پئی ہے۔ سمجھدے بیٹھے ہو؟ ایویں کہانیاں نہیں، ٻاہروں آئی پئی ہے۔ انہیں آئے نا، انہیں آکھے نبی دے یاریں دا کم ہوسی، مسلمانیں دا۔ انہیں قبر کھٹی ہے، مزید تلے جھکی، ولا دفن کیتے نے۔ ٻئے ݙیہاڑ کہیں بندے اطلاع ݙتی ہے، تہاݙی میت ٻاہر آئی پئی وے وت۔ انہیں وت تریجھے ݙیہاڑ قبر کھٹی ہے، دفن کیتے نے۔ وت کہیں آکھے کہ او تاں ہݨ پہلے کے زیادہ پریں ڳئی پئی ہے۔ سارے اوندے رشتے دار برادری والے اللہ دے پاک پیغمبر دی عدالت وچ حاضر ہوئے۔ اللہ دے نبی، تہاݙے یار تاں ایویں نہیں پئے کریندے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، نہیں، اصل وجہ اے ہئی، تہاݙا جوان ایݙے آیا، ولا واپس ول ڳئے۔ قرآن دی وی توہین کیتی اس تے میݙی وی توہین کیتی اس۔ جیڑھا ساݙی مخالفت تے توہین کرے، زمین وی اوکوں قبول نہیں کریندی۔ اللہ پاک نے دنیا کائنات والیں کوں ݙسائے، او لوگو، کلمہ پڑھݨ دے بعد اپݨی مرضی نہ کیتی کرو، توہین نہ کیتی کرو، مخالفت نہ کیتی کرو۔ جیڑھا مخالفت کرے، اللہ پاک دی زمین وی اوکوں قبول نہیں کریندی۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَنْ تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ کیڑھا کم نہیں کرݨا؟ ٻولو، کیڑھا کم نہیں کرݨا؟ قرآن بے شمار آیات، ومن یشاقق الرسول من بعد ما تبین لہ الہدی ویتبع غیر سبیل المؤمنین نولہ ما تولی ونصلہ جہنم وساءت مصیرا۔ اللہ دے جیڑھا ساݙے نبی دی مخالفت کریسی، او ول جݙے ویسی اساں ونڄݨ ݙیسوں، اساں روک ٹوک کائنی کرݨی۔ اساں اوندے اتے اپݨی رحمت نہ کریسوں، تے جیلے مر کے ساݙو آسی، اساں اوکوں جہنم دی بھا دا ٻالݨ بݨا ݙیسوں۔ ہیں واسطے بھائیو، اے جیڑھا ݙاڑھی روز منیندے، اے میرے نبی دی مخالفت کریندے۔ یاد رکھائے، جیڑھا اللہ کوں چھوڑ کے غیر دی جا تے ونڄ کے مدد منگدے، اے میرے نبی دی مخالفت کریندے۔ جیڑھا میرے نبی پاک کوں چھوڑ کے رسم رواجیں تے چلدے، اے میرے نبی دی مخالفت کریندے۔ نہیں کرنی چاہیدی۔ جیڑھا نشے کریندے، اے میرے نبی دی مخالفت کریندے۔ جیڑھا بندہ سودی کاروبار کریندا ہووے، اے میرے نبی نال مخالفت ودا کریندے، اللہ نال جنگ ودا کریندے۔ جیڑھا نمازاں چھوڑی ودے، اے میرے نبی دی مخالفت ودا کریندے۔ ہیں واسطے بھائیو، اے مختصر جیہاں میسج آ، ساکوں اللہ دے پاک پیغمبر دی مخالفت کے بچݨا چاہیدا ہے۔ جیویں میرا نبی فرما ݙیوے، اونویں کر گزرے کرو۔ اونویں کر گزرے کرو، چونکہ چنانچہ عقل، نہ، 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 نہ۔ جیڑھی شے میرا نبی فرماوے، او فرمایا آنے سونے دی انگوٹھی لہا سٹ، انزعہا، حرام ہے مرد تے۔ لوگیں آکھیا، چا گھن، چلو بیوی دے کم آویسی۔ آکھݨ لڳا، جے بیوی دے کم والی ڳالھ ہووے ہا تے نبی سئیں وی تے ڳالھ کر سڳدے ہن۔ آپ نے فرمایا، لہا سٹ، جیڑھی شے کوں سٹݨ دے بارے آپ آکھ ڳئن، اوکوں میں چاوݨ گوارا نہیں کریندا، چاواں تاں متاں میݙا ایمان نہ ضائع تھی ونڄے۔ جیڑھی ڳالھ میرے نبی آکھ رہے ہن، ساݙے نبی ساݙے نال بھلا کیتے، ساݙے نبی ساکوں زندگی گزارݨ دے اصول ݙسائن۔ بھائی، دھیریں دا حق نہ کھادا کرو، جیندیاں پتریں کوں جائیداد نہ ݙتی کرو، بھائی، بھیݨیں دا حق نہ کھادا کرو، بھائی، ہمسائیں کوں تکلیف نہ ݙتی کرو، تکبر نہ کیتا کرو، آکڑ نہ کیتی کرو، غیر دے ناں دیاں نذراں نیازاں نہ ݙتا کرو۔ مخالفت کے بچو۔ کوشش کرو میرے نبی دی مخالفت نہ کرو۔ اگر مخالفت کریسو، اللہ فرمیندے، ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ جیڑھا بندہ میرے نبی دی مخالفت کرے، بندہ گمراہ ہے، ہدایت تے ہو سڳدا؟ بولو بھائی۔ سورہ یاسین اچ اللہ نے وستی آلیاں دا حال ݙتے، انہیں ترئیے رسولیں، قوم آلیاں ترئیے رسولیں دی مخالفت کیتی ہئی۔ اللہ دے اساں وستی کوں تباہ کر ݙتا۔ اے جتنا قوماں تباہ تھین مخالفت دی وجہ توں۔ ہݨ انشاءاللہ اڄ دے بعد کوئی نبی دا فرمان آوے، اساں مخالفت، بولو بھائی، اساں الٹے نہ تھیسوں، مخالفت نہ کریسوں۔ او حضرت جناب صدیق اکبر رضی اللہ عنہ کوں سارے آکھیا ہا، او سئیں ٻی ڳالھ آئی، نبی سئیں جیندے ہن، حضرت اسامہ کوں گورنر، لیڈر مقرر کر ڳئے ہن، تے ہݨ تساں لشکر اسامہ روانہ ہی نہ کرو۔ صدیق اکبر آہدے ہن، میں صدیق اپݨی زندگی قربان کر سڳداں، نبی دی مخالفت نہیں کر سڳدا۔ جیڑھا لشکر نبی ترتیب ݙتے روانہ کرݨ واسطے، اوکوں میں صدیق نہیں روک سڳدا۔ میں رکیساں تاں مخالفت تھیسی۔ انہیں آکھیا، اچھا ایویں کرو، لیڈر چینج چا کرو، کمانڈو۔ اے نوجوان ہے، چھوٹی عمر دا ہے، کوئی وݙی عمر دا تجربہ کار۔ فرماوݨ لڳے، اے ڳالھ تے نبی سئیں کوں وی پتہ ہئی۔ اللہ دے نبی وی تبدیل کر سڳدے ہن، لہذا میں حضرت اسامہ کوں تبدیل کریساں تے مخالفت تھیسی، لہذا میں صدیق نبی دی مخالفت۔ بولو بھائی، بھائی جیویں دین آکھے، جیویں ساݙا۔ اپݨی دھی کوں پرنا کے نبی سئیں فاطمۃ الزہرا دی رخصتی کر کے ساکوں نمونہ ݙتے نے، ایں پرنایا کرو اولادیں کوں۔ نماز پڑھ کے ساکوں نمونہ ݙتے نے، ایں پڑھیا کرو نمازاں۔ جنازے پڑھا کے ساکوں نمونہ ݙتے نے، ایں پڑھائے کرو جنازے۔ کاروبار کر کے نمونہ ݙتے نے، بھئی ایں کاروبار کیتے کرو۔ تجارت کر کے نمونہ ݙتے نے، ایں تجارت کیتی کرو۔ چہرے تے ݙاڑھی مبارک سجا کے کائنات آلیاں کوں نمونہ ݙتے نے، چہرے ایں بݨائے کرو۔ حضرات، اے بڑی بات ہے، اے زندگی اچ پوری ڳنڈھ ٻدھو کہ کوشش کرو نبی پاک دی مخالفت۔ بولو، جیڑھا مخالفت کرے، او جنت نہیں ونڄ سڳدا۔ کل امتی یدخلون الجنۃ الا من ابیٰ۔ فرمایا، پوری امت جنت اچ ویسی، مگر او نہ ویسی جیڑھا انکار کرے۔ کیڑھا انکار کریندے بدبخت؟ فرمایا، جیڑھا میݙی اطاعت کرے، او جنتی، جیڑھا اطاعت نہ کرے، مخالفت کرے، سمجھو جنت اچ ونڄݨ کے انکار پیا کریندے۔ تے یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ قیامت آلے ݙینہہ ہتھیں کوں چک پیندا کھڑا ہوسی تے آہدا کھڑا ہوسی، ہائے کاش میں اللہ دے رسول دی مخالفت نہ کراں، میں اللہ دے رسول دی مخالفت نہ کراں، یعنی ہتھ کھندا کھڑا ہوسی۔ تے او حدیث نہ سݨاواں تے ہو سڳدے وت حق ادا نہ تھیوے۔ نبی سئیں فرمیندن، میں حوض کوثر تے ٻیٹھا ہوساں، جام بھر بھر کے پلیندا ٻیٹھا ہوساں۔ کجھ لوک آسن، میں جام بھر کے پلاوݨ پوساں، اڳوں دیوار کھڑی تھی ویسی، نہ او میکوں ݙیکھ سڳسن، نہ میں انہاں کوں۔ میں اللہ کے پچھساں، وجہ کیا ہے؟ اللہ فرمیسی، اے او لوگ ہن جنہاں نے تہاݙے بعد تہاݙے دین کوں تبدیل کر ݙتا۔ حرج کیا ہے مولوی صاحب؟ ہتھ چاؤ چا، حرج کیا ہے؟ مولوی صاحب، حرج کیا ہے؟ حرج کر کیا ہے، کیا ہے، کیا ہے، کریں کریں۔ اچھا، ساݙے سڄے ہک کن ہے، کھٻے ہک کن ہے، ݙو ݙو کن لڳے ونڄن ہا تاں حرج کیا ہئی؟ ہتھوں تاں ڈھیر سݨیا بندہ۔ لیکن ݙو ݙو کن لڳ ونڄن ہا، ہر کوئی آکھے، ایں ٻال کوں عیب ہے۔ اکھیں ݙو لڳیاں کھڑیاں متھے تے، ݙو دے بجائے چار اللہ لا ݙیوے، ہتھوں تاں کیمرے ودھ ونڄن ہا۔ ہر کوئی آکھے، ایکوں عیب ہے، اے گندا لڳدا پئے، چنڳا کائنی پیا لڳدا۔ ہیں؟ ہک دی جا تے نک ݙو لڳ ونڄن ہا، ہتھوں تے چنڳا ہے، ڈھیر ہتھوں کاربن ڈائی آکسائیڈ گھنے ہا، آکسیجن دا مسئلہ حل تھی ونڄے ہا۔ لیکن کائنا، ہر کوئی آکھے ہا کیا ہے؟ ٻولیندے نہیں بھیا۔ اچھا، ݙو پیر دے بجائے چار پیر ہوون ہا۔ اچھا، فجر دے ݙو فرض ہن، ݙو دے بجائے اگر ہک بندہ آکھے میں چار پڑھداں، اوندی تھیسی نماز؟ کیا خیال ہے بھائی؟ قرآن دے 30 سپارے، ہک ہک سپارے دی بڑی فضیلت ہے۔ میں آکھاں 30 دے بجائے 35 کریندے ہیں، پنج ٻئے لکھدے ہیں، کوئی حرج ہے؟ وݙا حرج ہے؟ اپݨی مرضی نال نقطہ نہیں سے ودھا سڳدے۔ اے جیڑھا بسم اللہ الرحمن الرحیم ہے، با دے تلے زیر ہے۔ اگر میں آکھاں زیر دے بجائے زبر چا پڑھاں، بسم اللہ الرحمن الرحیم چا پڑھاں، آکھاں حرج کیا ہے؟ حرج ہے یا نہیں؟ معنی تبدیل ہے، لفظ تبدیل ہے، حرج ہے؟ جتھاں بے دے تلے نقطہ اللہ نے لائے، اتھاں تلے ہی منݨا پوسی۔ تلویں نقطے کوں چا کے اتے رکھسیں تاں ول سمجھو نبی دی مخالفت ہے۔ اپݨی مرضی نہیں کرݨی، سجدہ اپݨی مرضی دا نہیں کرݨا، مخالفت نبی پاک دی نہیں کرݨی۔ نبی سئیں فرمائے، جݙاں سجدہ کیتا کرو، جسم دے ست حصیں تے کیتا کرو، ݙو گوݙے، ݙو پیر، چار، تے ݙو ہتھ، چھی، تے نک تے متھا، ست۔ انہیں ست چیزیں دے علاوہ زمین تے کوئی شے ٹکی ہوئی نہ ہووے۔ ساݙی ہتھیں دے نال نال پوری ٻانہہ زمین تے ڈٹھی پئی ہوندی ہے، پوری ٻانہہ۔ نبی سئیں فرمائے، ٻانہہ اپݨی کھلی کیتی کرو، ٻکری دا چھوٹا ٻچہ ہی تہاݙے تلوں گزرݨ پووے تاں گزر سڳے۔ اور پیر اپݨے پچھلے کٹھے رلائے کرو۔ اماں عائشہ صدیقہ فرمیندن، ہک رات میں نبی سئیں کوں ڳولیندی ہوئی ڳئی ہاں، آپ دے پیریں تے میݙا ہتھ ونڄ پئے تے آپ دے پیر ݙوہیں کٹھے کھڑے ہن تے انڳلیں نویاں ہوئیاں ہن تے پیر رلے ہوئے ہن تے پیریں دا رخ وی قبلے دو ہا۔ میرے نبی سئیں سجدے چ پچھوں اپݨے پیر نہ پھیلیندے ہن۔ اساں تاں نماز دا کہیں سوچا ہی نہیں۔ اساں آہدے میاں بس اپݨی مرضی ہے، کیتی رکھو۔ اکثرائیں دے وضو صحیح نہیں، اکثرائیں دیاں نمازاں صحیح نہیں، اکثرائیں دے شادی دے طریقے صحیح نہیں، اکثرائیں دے جنازے صحیح نہیں۔ ایں واسطے بھائیو، اہل حدیث دی اے دعوت ہے۔ دوستو، اے دعوت ہے اہل حدیث دی، مرکزی جمعیت اہل حدیث دی دعوت ہے، علماء دی دعوت ہے۔ مولانا ذکاء اللہ ظہیر صاحب، مولانا عبدالستار علی پوری صاحب، مولانا تنویر صاحب، مولانا حافظ عثمان صاحب، اے سارے علماء کرام، میں طالب علم سمیت جیڑھے وی اساں حاضر تھئے ہیں، اساں بزرگیں بھراویں کوں آہدے ہیں، کوشش کرو اوئے میاں، زندگی اچ سوہݨے نبی دی مخالفت، ٻولو بھائی، کریسو؟ اڄ دے بعد مخالفت نہیں کرݨی انشاءاللہ۔ ہر کم نبی پاک دے طریقے آلا۔ اللہ بھائی عبدالرشید صاحب دی محنت قبول کرے، اللہ تعالیٰ ایں مرکز کوں آباد کرے۔ جتنا احباب تشریف فرما ہو، اللہ سب دی تشریف آوری کوں مبارک بݨاوے۔ وما علینا الا البلاغ المبین۔ تشریف۔